السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ میں محمد مرتضیٰ، میرا چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ اڄ تہاکوں مزیدار میلے دا ولاگ ݙکھیندے پئے، ݙیکھو سامݨے موت دا کھوہ کھڑے وے تھیا۔ باقی ساݙے نال رہسو، تہاکوں نویاں نویاں چیزاں ݙکھیندے پئے، میلے دے بڑا وی آئی پی پروٹوکول والے چیزاں۔ ہݨ سامݨے تہاکوں ݙکھیندے پئے وت میلے the system تے بڑا پیارا پیارا۔ سامݨے موت دا کھوہ۔ اے ٻیڑا کھڑے وے۔ باقی سب تہاݙا کمال محبتاں ہن۔ ہݨ تہاکوں ٻول کے نواں ماحول ݙکھیندے پئے، بڑا ہی وی ٻیڑا، ٻیڑا، اے وت ٻیڑا۔ باقی تساں نال رہسو ویور، ہݨ ڄل کے تہاکوں ݙکھیندے پئے، بڑا وی آئی پی ماحول ٻیا۔ ساݙے نال رہسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ ݙیکھو ساری عوام سیر و تفریح واسطے آئی ودی ہے میلے دے، رات the time ہے، 8 تھیندے پئن۔ اے فوٹو والا ٻیٹھے تھیا، انہاں کن فوٹو بݨدن، وی آئی پی فوٹو بݨا کے ݙیندے، 30 روپے نال کڈھ کے ݙیندے۔ بڑا ہی ایچ ڈی فوٹو کڈھ کے ݙیندے، ݙٹھے وے؟ بڑے کیوٹ کیوٹ فوٹو ہیں۔ ہݨ ݙیکھو ڄلدے پئے وت اڳاں سیر کریندے پئے، تہاکوں اڳلی سیر کرویندے، مٹھائیاں والی دی سیر کرویندے پئے، بڑی زبردست۔ اے مٹھائی والے ٻیٹھن کاکے ہوݨی، کاکے ہوݨی کوں سپورٹ کریسو، جݙاں آوو ایں کاکے کن مٹھائی کھاسو۔ وعلیکم السلام ویرے، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ شکریہ ویرے، شکریہ۔ اڳوں ݙاݙے جی ہوݨی ٻیٹھن تہاکوں اے ݙکھیندے پئے وت۔ السلام علیکم ݙاݙا، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙیکھو ہݨ ڄلدے پئے، تہاکوں ڈانس والا سسٹم ݙکھیندے پئے، بڑا ہی وی آئی پی۔ ہݨ ڄلدے پئے وت اڳاں۔ اڳلا تہاکوں ݙکھیندے پئے ڈسکو۔ تے ݙیکھو بڑے ماحول نال کھڑن تے بڑی ایچ ڈی ڈانس کریندے۔ تے ݙیکھو انہاں دا کمال محبتاں ہن۔ واہ خیر ہووی، خیر ہووی۔ اے تے ݙیکھو کالو کرلی کن پہنچ ڳئے ہݨ وت کالو کرلی۔ واہ خیر ہووی کالو کرلی دی۔ اے تاں پورا سیٹ کھڑے مکمل فنی ڈرامہ تہاکوں ݙکھیندا پئے۔ وت اڳوں ڄلدے پئے تہاکوں شمو دی راݨی ݙکھیندے پئے، جیڑھی روہی دی راݨی ڈرامے اچ مشہور ہاوے، او تہاکوں ڄل کے ݙکھیندے پئے۔ اے پہنچ ڳئے ہیں شمو دی راݨی کن، ایکوں آہدن شمو دی راݨی تے نمبردار دا چھوڑ۔ ݙیکھو ویور، ہݨ اساں گھر واپس تیاری کیتی ویندے ہیں۔ جوان ساݙے کوں تھوڑا جیہا اڳلا ماحول ݙکھیندے پئے ہیں، اڳوں کھڑے تے ہک مالٹیاں دا جوس، انہاں کوں جوس ڄل کے پلیندے پئے ہیں۔ باقی ساکوں ݙیسو فی الحال اجازت، تب تک کے لیے نیکسٹ ویڈیو کا انتظار۔ سپر سٹار سرکس کھڑی وے۔ اچھی اچھی ویڈیو تہاکوں ٻئی وی سینڈ کریساں، ہک زبردست ویڈیو، او وی میلے دی وے۔ باقی ݙیکھو ڄلدے پئے، جواناں کوں مالٹیاں جوس پلیندے ہیں، بس اساں اجازت گھندے پئے تہاݙے ویوراں کن۔ او کھڑے وے چاچا مالٹیاں والا۔ خیر ہووی چاچا، خیر ہووی، تکڑا راہویں، خوش راہویں۔